قرآن کریم کی په سورت طه کی پومدغی سورہ شپاڑسم سپارہ کی اللہ تعالیٰ سے فرمائی، اللہ تعالیٰ فرمائی فمن اتبع ہدای فلا یضل ولا یشقى. پومدغی سورت طه کی اللہ جل جلالہ وعدہ کڑے دا سوادے کڑے فمن اتبع ہدای، ہر اغت سوک اللہ فرمائی کہ ہر چوک دے پا ہر زے کے دے ہر قسم دے اتبع ہدایا چاچے دا زما دا ہدایت اتباع اکڑا. ہدایت نا مراد زما دا دین اتباع اکڑا چام چے اکڑا فلا یضل ولا یشقى. اللہ فرمائی نبا گمراشی اور نبا بے سکون شی، نبا بے چین شی، نبا بے آرام شی، زندگی بیا خستی چاچے دزما دا رسول اللہ دا راوڑی دین و ہدایت اتباع اکڑا، چاچے دین سرکشی اکڑا دا نن چے ماو پتا کی موجود دا دین نا مخرا گرزو، دین تشارا گرزو، پا دین ماندے راتا عمل سخت ہے. دیتا مونگو تاسو دا مولیانو خبر وایو چا دا مولیانو زاننا نعوذ باللہ جوڑ کڑی شوی خبری دی. اطمینان زماو تالا کم زین راشی، اسے کوئی انسان تا اطمینان و سکون نہ ملاوگی.